ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلىدىغان بولساق، ھۆرمەتلىك ۋەتەنداش، چىسلانى دېيىۋېتەيلى، 2021-يىل 4-ئاينىڭ 7-كۈنى. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلىدىغان بولساق، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، مۇستەملىكە ئۇيغۇرىستان ئاپتونوم رايونىنىڭ سېكرېتارى، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ئەۋەتىلگەن خىتاينىڭ گۇبېرناتورى چىن چۈەنگو بېيجىڭ خىتاي مەركىزىي ھۆكۈمىتىگە قايتىدىغان بولدى. بۇ بىر غەلىبە، ھۆرمەتلىك ۋەتەنداش. مەن بۇ غەلىبىنى قايسى شەكىلدە سىزگە ئىپادىلەپ بېرىشىم مۇمكىن؟ 3-ئاينىڭ 18-كۈنىدىن 19-كۈنىگىچە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالياسكا شتاتىدا ئۆتكۈزۈلگەن ئىككى دۆلەت سۆھبىتى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سۆھبىتى. بۇ سۆھبەتنىڭ نەتىجىسى، بۇ سۆھبەتنىڭ غەلىبىسى بۈگۈن بىرىنچى قەدەمدە گۇبېرناتور چىن چۈەنگونىڭ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىن، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن ئايرىلىشىنى كەلتۈرۈپ چىقاردى ۋە مۇشۇ نەتىجە بىلەن خۇلاسىلاندى. بىرىنچى قەدەمدە بۇ نەتىجىنى ياراتقان كىشى ياكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالياسكا سۆھبىتىگە ماقۇل بولۇپ دېگۈدەك ياكى قوشۇلۇپ دېگۈدەك بۇ غەلىبىنى ياراتقان كىشى روسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف. 3-ئاينىڭ 22-كۈنىدىن باشلاپ بېيجىڭگە زىيارەتكە كەلگەندە، سېكرېتار ۋە بۇ دۆلەتنىڭ رەئىسى شى جىنپىڭ بۇ تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف بىلەن كۆرۈشۈشنى رەت قىلىپ، پۇجيەنگە قېچىپ كەتتى. بۇ دۆلەتنىڭ ۋەزىرى لى كېچياڭ جياڭسۇغا قېچىپ كەتتى. دېمەك، بىرىنچى قەدەم شى جىنپىڭدىن، ئىككىنچى قەدەم لى كېچياڭدىن، ئۈچىنچى قەدەم بۈگۈن چىن چۈەنگو، گۇبېرناتور چىن چۈەنگودىن باشلاندى، ۋەتەندىشىم. ۋەزىيەت مانا مۇشۇ. ھازىر چېكىنىشتىن بۇرۇن مەن شۇنداق ئېيتاي، بۇنى ئاللا ئاغزىمغا سالدى شۇ دەقىقىدە. كومپارتىيە ياكى خىتاينىڭ ھۆكۈمرانلىقى ئۇيغۇرىستاندىن چېكىنىشتىن بۇرۇن ھازىر چىن چۈەنگو رادىيونىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، قىسقا خەۋەرلىرىگە ئاساسلانغاندا، بىڭتۈەننى يەرلىككە ئايلاندۇرۇش، يەنى يەرلىكنى بىڭتۈەننىڭ ھۆكۈمرانلىقىغا تاپشۇرۇپ بېرىش پىلانىنى ئورۇنلاشتۇردى. بىڭتۈەن بۇ مەركىزىي خىتاي ھۆكۈمىتىنىڭ قوراللىق شىركىتى. مۇنداق دېگەندە، ئۇ قوراللىق كۆچمەن خىتايلاردىن تەشكىللەنگەن بىڭتۈەن ياكى قالدۇق ئەسكەرلەردىن تەشكىللەنگەن بىڭتۈەن. شۇنداقلا بىڭتۈەن مەركىزىي خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرىستاندا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قۇرۇپ چىققان ئىقتىسادىي شىركىتى ۋە كارخانىسى. بۇ خۇددى تارىختىكى شەرقىي ھىندىستان شىركىتى. تامامەن ئوخشايدۇ. مەقسەت شەرقىي ھىندىستان شىركىتى ھىندىستاننى مۇستەملىكە قىلىش بولىدىغان بولسا، بىڭتۈەن ئۇيغۇرىستاننى مۇستەملىكە قىلىش بىلەن خاراكتېرلەنگەن. دېمەك، بىز دېدۇق ئالدىنقى لېكسىيىمىزدە ئاۋۋال بىڭتۈەن چېكىنىدۇ. سەن بۈگۈن بۇنى خەلقنى باشقا نېمە، خەلققە ئايلاندۇرۇۋېتىش ياكى شۇ شەكىلدە پۈتۈن شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى بىڭتۈەننىڭ ھۆكۈمرانلىقىغا تاشلاپ بېرىش. ئەينى چاغدا 1975-يىلى سەيپىدىن ئەزىزى بىڭتۈەننى تارقىتىۋېتىپ، بىڭتۈەننى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ ھۆكۈمرانلىقى ئاستىغا قويۇش. ھازىر ئىككى سىياسەت ئوتتۇرىغا چىقتى. ئۇنىڭدىن قەتئىينەزەر، بۈگۈن چىن چۈەنگو چېكىنىدىكەن، مەركەزگە ئاپىرىپ، قانداقتۇر 22-قۇرۇلتايدا ئۇنىڭغا بىر ۋەزىپە بېرەرمىش. ۋەزىپە بېرەمدۇ؟ ئۆستۈرەمدۇ؟ چۆكۈرەمدۇ؟ چۈشەمدۇ؟ بۈگۈن چىن چۈەنگو، گۇبېرناتور چىن چۈەنگو ئۇيغۇرىستاندا چېكىندى دېگەن سۆز. بۇ بىرىنچى قەدەمدە ئالياسكا سۆھبىتىنىڭ غەلىبىسى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئۆتكەن يىلى 7-ئايدا چىن چۈەنگونى ئېمبارگو قىلدى. بۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى سىياسىتىنىڭ غەلىبىسى. شۇنداقلا ئالياسكا يىغىنىنىڭ غەلىبىسى دەپ مۇقىملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بۈگۈن، دېمەك، قارشى ئالىمىز، ئالقىشلايمىز، چىن چۈەنگو ئەپەندى، قايتىپ كېتىڭ. شۇنداق، قايتىپ كېتىسىز. بۇرۇنقىلارمۇ قايتىپ كەتكەن. سىزمۇ قايتىپ كېتىسىز، سىزدىن ئېشىپ قالغانلارمۇ قايتىپ كېتىدۇ. بۇنى ئەينى ۋاقىتتا خۇياباڭ ئالتە ماددىلىق سىياسەتنىڭ ئالتىنچى ماددىسىدا بىر-بىرلەپ كېتىمىز، چېكىنىپ كېتىمىز، شىنجاڭغا چىققان ياكى ئۇيغۇرىستانغا چىققان خەنزۇ كادىرلار بىر-بىرلەپ چېكىنىدۇ دېگەنىدى. بىز دېدۇق، ئۆتكۈنچى دەۋر ئۈچۈن خۇياباڭنىڭ ئالتە بۈيۈك سىياسىتى تەتبىق قىلىشقا بولىدۇ دېدۇق، چېكىنىسىز. بۈگۈن چېن چۈەنگو چېكىندى، بىرىنچى قەدەم، ئىككىنچى قەدەم ئېھتىمال ئاللا ئورۇنلاشتۇردى، بىڭ تۈەن چېكىنىدۇ. قائىدە شۇ، بۇ غەلىبە. 1-ئاي، 3-ئاينىڭ 18-كۈنىدىن 19-كۈنىگىچە ئېچىلغان ئالياسكا سۆھبىتىنىڭ غەلىبىسىدۇر. ھۆرمەتلىك ۋەتەنداش.